سراويت تجراي عبت تنقق كمزركبة فليتهم عبت تجراي حزب زلو عطوة نابي كنات كيمر حزبي عبعوي شغلوتي يركب بمرحة حوحات زقبر زلو منقسقاس تجراي نايرترا حانت وردا نكتخون زقبر يخبل جنرال زارقان تزاري بولهم جنرال زارقان دما وانا محدار زوادو ملسي بولهم توم استواررو العلوة حالفت تجراي كيوتو أو كيلاتات حيال فتشاي كايد خمزلو تفليج فتنا قتلت استقبرلو جنرال دحر شمونت عامت نفلم أوان ترأيلو زبلون قالوت حدش تحابريتاتات حيزنا لكم قريبنا لنا ساب مدات زينانا لايك شير سبسكرايب بمقوار كتكتاتلو بخبرنا عدم سراويت تجراي عب تنقق كمزركبة فليتهم عب تجراي حزب زلو عطوة ناب كناس كيمر حزبي عوعوي شغلوتي يركب تمالي بيروت مرت تجراي عب زوطو حابريتا خيد ممهار مستمهار كساب قنبت سالسة كزاز مذهبو ممرحي ببزوحات حتو فاتيرولو بأت حادقت ممهاران تمهارون ناب تعليم بمختات بأتي مسخالوت كللات زقبر وزلو من قسقاس سمدو تتقيمم بقلو عنفتات كناس كخفت كم زخانة يقلتلهم تقتاتلتي كواليتي ميديا سراوت تجراي أب زهاونا حاوريتم نوكينات تدالو خمس تبهالون نسومون أب تتنقا كم زلو يقلتلهم أب تحزوان أب تجراي أب ببخبابيو مناسي ناب تعليم كخاتو ممرح وريدو نام انقسقاس زيتاتو خوينو كوين قنات منسي أي نقادلن خمس بله سرخو حاوريتا ملختم هزب تجراي بزحزوان أي سلام أي كنا حسر منكرا زخون نابرا نحلفه أب زركب الأوان مراحتو دما أنا يزمرح أنا أب من إحنا حيركو تجراي حزخنا أب يزبل حاويرنا كنرئنا هاجر تجراي زبل من قسقاس نهزب تجراي ناب خبيد حدقا زأتو نايت أفعات أكايد يخبل ليتنا جنرال تارقان قابرات سايت زاري ولو نبر مكتل بريزيدنت جزاوة محلارة تجراي زنبرم ليتنا جنرال تارقان قابرات سايت مالي بكتما أديس أبا أبز تسالة حاد مدرخ كمز قلتهم تحزي بمراحت حوحاس قبار زلو من قسقاس نتجراي نايرترا حان توردان كتخون زي قبر حدقنيا أكايد يكبل قليسولو حدا صحي زوقو حقلو مسنا إرترا مراحتي أواكسومن مقالن يراخبيهم مس مراحتي فانو حاويسو مسنا بينشانقول تقامتون ركبالو بيزبله جنرال زارقان زخلو من قسقاس زقابرلو مخنيات كيناتن عقرقرن فاتيروم عارسوم كابت حاتاتنت نيكاملو تنبر نهزبي حالي ما يكونن كبل قليتيوم من قسقاس هاقر تقراي بزبل زنزاح زلو بروباغاندا نهزبي تخورت نمسحاب زقبر متعشاشو خمس خونز قلته جنرال زارقان بخمس عينت عبدانا كايدا زي مسرت هاجر تجراي يلن بسرؤون هاجر تجراي زبلت حساسوام حزب تجراي نابي كبيد حدقا زؤتنبر زي تقما يكونن كبل قليتيوم كما قلالتا جنرال زارقان هجحزي بمراحت حوحات زقبر زلو من قسقاس نتجراي نايرترا حانت وردا نكتخون زقبر حدقنيا أكايدا يخبل قليتيوم دحري جنرال زارقان قبراتن سعيد ما وانا محداري زوادو هايت زنابو قبر مدهن جنرال زارقان ملسي بولو جنرال زارقان بمراحت حوحات زقبر زلو من قسقاس نتجراي نايرترا حانت وردا نكتخون زقبر حدقنيا كايدا يو كبل زقلت خوينم تزنابو بوغونو إثيوبيا حانت وردا تخون بر تجراي هاجر كتخون يازبل مالتي بولو توم استباررو العلوة حالفت تجراي كيوتو أب كيلاتات عيال فتشا يكايد خمزلو تفليتو بدكتور دبرتيان زمراح قوجلا نسلاسان سلستن العلوة حالفتي سراح كاب مزنتهم كم زباررن نسعود ما أب منغو مرحنة حوحاتن جزام محدارة تجراين زلو مسححاب نابزل على بركيتا سكاكيريوم بدكتور دبرتيان قبرم كيل زمراح قوجلا ناتي بجنرال تادس وردا زمراح جزام نمفراس علوا بمقبار سلسان سلسن لعلوة حالف تسراح كام مزنتهم نمبرار كام زوسنة قليسنا منبارنا يذكريهم ليسنا الجنرال تادس ورده كاب منقستنتن عزازنت سراوتن كورد خمس تقبرن ود ورده زمرا حوزن براقيزيو منقستز نورو لعلوة مرر حاون كاب سلطانهم يباررو كام زلون كام مغلقي وطرمام لعب كلاتات فتشان هادن نقبر اللهم كام زلون تفليجهم ليسنا الجنرال تادس ورده تعنكو
ንህዝቢ ሓበሬታ ዝህበላ ዝነበረ ኦፊስ ኦፍ ፕሬዚዳንት ትግራይ ፔጅ እውን ሕዚ ብሕወሓት ተወሲዳ ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ መንግስቲ ጥቕሚ ካብ ትውዕል መዓልታት ኣሕሊፋላ። ተነቀትለት ዝተገበረሉ ጀነራል ስብሓት ኤፍሬም ድሕሪ 8 ዓመት ንፈለማ እዋን ተራእየሉ ነበር ሚኒስተር ኢነርጂን ማዕድንን ኤርትራ ጀነራል ስብሓት ኤፍሬም ድሕሪ 8 ዓመት ንፈለማ እዋን ኣብ ቴሌቪዥን ኤርትራ ቀሪቡሉ እቲ ጀነራል ኣብ መበል 74 ክፋል ናይቲ ትማሊ ኣብ ቴሌቪዥን ዝተመሓላለፈ ፈንቅል ዝብል ኣርእስቲ ዘለዎ ሰነዳዊ ፊልም ተራእየሉ እቲ ትማሊ ዝተመሓላለፈ ሰነዳዊ ፊልሚ ነቲ ካብ 1991 ኣብ ወፍሪ ፈንቅል ዝተኻየደ ወፍሪ ዳንካልያ ዘደህሰስ ኣብቲ እዋን እቲ ጀነራል ስብሓት ወታደራዊ ኣዛዚ ሰራዊት ህግደፍ ኣብ ዝነበረሉ እዋን እዮም። ቀድሚ 8 ዓመት ሓደ ዘይፍለጥ ሰብ ናብ እንዳ ጀነራል ስብሓት ከይዱ ቃትሎ ከም ዝፈተነ እውን ይዝከር እዮም። ነሲዕዎ ብዘጋጥሞ መጉዳእቲ ንሕክምና ናብ ወፃኢ ሃገራት ከም ዝኸደ ብሰፊሑ ክግለጽ እንከሎ መንግስቲ ኤርትራ ግን ብዛዕባ እዚ ጉዳይ ወጋዊ ሓበሬታ ኣይሃበን። እንተኾነ ግና ኤምባሲ ኣሜሪካ ኣብ ጃፓን ኣምባሳደር ስቲቨን ኣፍወርቂ ኣብቲ እዋን ቀልጢፍካ ክትሓዊ ይምነም ነዚ ናይ ጭካነ ተግባር ድማ ይኹንኖ ክብል ኣብ ትዊተሩ ጽሒፉ መንባሩ ይዝከር እዮም። ሰለስተ ወርሒ ተወንዚፉ ዝነበረ መሃያ ፖሊስ ትግራይ ክፍሊት ይፈጸመሉ ከም ዘሎ ይግለጸሉ። ንተኸታታሊ ሰለስተ ወርሒ ተወንዚፉን ተቋሪጹን ዝነበረ መሃያ ኣባላት ፖሊስ ትግራይ ካብ ትማሊ ጀሚሮም ክፍሊት ይፈጽሙ ከም ዘሎ ተፈሊጡ። እዚ ክፍሊት መሃያ ሕዚ ንክልቀቕ ዝተገበረሉ ዋና ምኽንያት ሌተናል ጀነራል ታደሰ ወረደን ገብረ ዴላን ፖለቲካዊ ዕላማታት መሰረት ብምግባር ነዚ ክፍሊት ሓኒቆምዎ ከም ዝነበሩ ፕሮፓጋንዳ ንምስራሕን ገሊኦም ኣባላት ፖሊስ ገፍቲ ጀነራል ታደሰ ወረደ እዮም ብዝብል ክሕመዩ በመጽንሖም በሰንኪ ዝተፈጠረ ፖለቲካዊ ቅሬታ ንምፍታሕ ተባሂሉ ከም ዝተገበረን መብዛሕትኦም ኣባላት ፖሊስ ትግራይ ናይ ቀደመ ተጋደልቲ ብምዃኖም ነዚ ሕዚ ዘሎ ኩነታት ኣብ ገመት ብምእታው ዳግማይ ናብ ቃልሲ ንምምላስ ተወጢኑ ዝተገበረ ብምዃኑን ብፍላይ ድማ እቶም ኣባላት ንተሓድሽ ዝተሾመ ናይ ፖሊስ ኣዛዚ በስርዓትን ብግቡእን ንክእዘዙ ንምግባር ዝዓለመ እዮም። እዚ ነዊሕ እዋን ተዓፊኑ ዝነበረ ክፍሊት መሃያ መልቃቁ ኣብ ውሽጢ ትካልን ህዝብን ዝተፈላለዩ ፖለቲካዊ ትንታነታት የልዕል ከም ዘሎ እቲ ዝበፅሕና ሓበሬታ የመላኽት። ኣብ መወዳእታ ሓቆፋይ ጊዜያዊ መንግስቲ ክጣይሽ ጸቕጢ ክግበር ከም ዘለዎ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ኣብ እዋናዊ መግለጹ ሓቢሩሉ። ስርዓት ኢትዮጵያ ህዝብና ብግዛትን ከይምለስ ወራደ ስደትን መመዝባለን ተጋሩ ክቕጽል ይሰርሕ ምህላው ናብ ሕቶ ዝኣት ይኮነን ዝበለ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ነዚ ናይ ጥፋት ፖሊስ ከይትብድህ ረብሓታታ ከይተረጋግጽ ዓድና ድማ ቅቡል ኣካባይን ዋርድያ ረብሓን ህልውና ዝኸውን ፖለቲካ ትካል ንከህልዋ ሕወሓት ዝበሃል ዕጡቕ ሓይሊ ብሙሉእ ዓቕሙ ይሰርሐሉ ኢሉ። እዚ ትማሊ ይኹን ሎሚ ትግራይ ዘማስኑ ተግባራት ካብ ምፍጻም ብኺሩ ዘይፈልጥ ሓይሊ ብሔራዊ ሓድነትና ብምብትታን ትግራይ ብምድኻም ነቶም ጽንተት ፈጺሞም ግዛኣትና ዝገብጡ ህዝብታት ዘመዛብሉ ሓይልታት ስለ ጸቢብ ረብሑ ክብል ምቹው ኩነታት ይፈጥረሎም ከም ዘሎ ጉሁድ ሓቂ ኮይኑሎ። ከም ውጽኢቱ ድማ ትግራይ ስርዓትን ሕግን ዝፈርሰላ ብዕንደራን ቆለን ሰበ ስልጣን ሕወሓት ኣብ ጥፋት ዘላ ህዝባ እግሩ ናብ ዝመርሖ ዝስደደላ ዳግም ንጥሜትን ዓፀዎን ዝተቃልዐላ መጋበርያ ረብሓም ግደማውን ሓይልታት ኮይና ትርከብ ኢሎም ፖለቲካዊ ሓይልታትን ልሂቃት ትግራይን እዚ መንገዲ ክኽበስን ብመንገዲ ብሔራዊ ጉባኤ ኣቢሉ ቅቡልነት ዘለዎ ተኣማናይ ህዝቡ ዝእክብ ጊዜያዊ መሰጋገር መንግስቲ ክተክል ጸቕጢ ክገብሩ ድማ ጻውዒት ኣቕሪቡሎም። خبركم تخاتلتي كواليتي ميديا لو مزدالو حدش حبريتاتات نزوم تخاتلكم يمسلوني روم نتسناي مكتالكم دما هازين اينا نمسجن سلام.